پنجگور ءِ دمگ شاہوکن ءِ نزیک ءَ تیرگواری ءِ ویل پیش اتکگ، چرشی ءِ سبب ءَ یک مردمے بیران، ویل ءَ پد لاش اژدری کاروائی ءِ واستہ نادراہجاہ ءَ سر کنگ بیتگ۔ یورپی یونین ءِ مزنیں نمائندہ سیکورٹی پالیسی ءِ مزن نمائندہ کایا کالاس دری کارانی کارگس ءَ سر بوتگ۔ آئی ءَ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ وش اتک کتگ۔ دری کارانی کارگس ءِ ردا نائب مزن وزیر ءُ اسحاق ڈار ءِ دعوت ءِ سرا کایا کالاس پاکستان ءِ تر ءُ تاب ءَ اتکگ۔ اے تر ءُ تاب ءِ وہد ءَ پاکستان یورپی یونین ءِ نیام ءَ اسٹریٹجک مذاکرات ءِ ہشتمی دیوان ءِ سروکی کنگ بیت۔ نصیر آباد تھانہ صدر ءِ دبند اوچ پاور چوکی ءِ نزیک ناشناس سلاہ بندیں مردم ءِ تیرگواری ءَ دو مردم بیران۔ تیرگواری ءِ ویل ءَ بیران بیوکیں مردم پجار لطیف علی ءُ صادق خان ابڑو ءِ نام ءَ چہ بیتگ۔ واشک ءِ دمگ بسیمہ ءَ لین ءِ کرنٹ لگگ ءَ چہ 12 سال ءِ چکے بیران۔ بنشون ءِ ردا متوفی ءِ پجار کامران اسحاق ولد محمد اسحاق ءِ نام ءَ چہ بیتگ۔ جعفر آباد دمگ ڈیرہ اللہ یار محکمہ پبلک ہیلتھ انجینئرنگ ءِ تالاب ءِ نیمگ ءَ چہ نوکیں تعمیر کتگیں واٹر کورس پرشت پروشی، کروڑاں کلدار لاگت ءَ چہ نوکاری دیوکیں منصوبہ کمے روچ ءَ پرشت پروش ءِ آماچ بیتگ۔ روکی مالی سال بجٹ ءَ چہ جیکب آباد ءِ مہلوک مزنیں توقعات وابستہ اَنت۔ گیش بیوکیں گران نیادی، مزنیں کچے ٹیکس ءُ بے روزگاری سبب ءَ شہری مایوس اَنت۔ پاکستان پیپلز پارٹی اراکین سٹی کونسل بلدیہ عظمی کراچی نیمگ ءَ چہ پروقار محفل مشاعرہ برجم دارگ بوتگ۔ مراگش ءَ سیاسی، سماجی، ادبی، ثقافتی شخصیات ءِ مزنیں کچے ہوار بوتگ۔ محفل ءَ نامداریں شعراء وتی کلام ءِ وسیلہ ءَ ہاسین ءَ چہ داد وصول کتگ۔ جیکب آباد ءِ آدم خان پاور روڈ ءَ گشتی پولیس ءِ موٹر سائیکل مسافر کوچ ءَ ڈیک وارتگ، چرشی آسرا سٹی پولیس ءِ سے اہلکار ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ٹپی اہلکار ءِ تہا ظفر علی، پھرل دین ءُ قدیر ملک ہوار اَنت، ہمکے ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ شکارپور ہمایوں شریف تھانہ ءِ حد ءُ بند گور شہید آباد دو گلانی نیام ءَ تیرگواری ءَ دو مردم بیران، یک زالبولے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مردم ءِ پجار آغا بخرانی ءُ عبدالجبار ءِ نام ءَ چہ بوتگ۔ ٹپی زالبول ماروی ءَ را طبی کمک دیگ ءَ پد سکھر ءَ سر کنگ بیتگ۔ لاڑکانہ ماہوٹا تھانہ ءِ حد ءُ بند سندھ گرین کالونی نزیک مغیری برادری ءِ دو گلانی نیام ءَ تیرگواری بوتگ۔ تیرگواری ءِ آسرا یکے کہول ءِ چار مردم بیران بوتگ۔